Bonjour mes élèves, نكملوا في التمارين ديالنا les exercices ديال la leçon de grammaire qu'on a déjà vu, le groupe nominal sujet et le groupe verbal. دابا غنشوفوا les exercices ديالها. Souligne le groupe nominal sujet dans chaque phrase. غادي نسطروا على le groupe nominal sujet في كل جملة. Ici on a 3 phrases. D'accord? On va chercher le groupe nominal et on va le souligner. كما ديجا شفنا في la règle ديالنا قلنا le groupe nominal sujet peut être un nom propre يقدر نلقاوه sous forme ou bien على شكل un nom propre يعني اسم خاص comme il peut être un groupe de mots مجموعة ديال الكلمات comme il peut être un pronom personnel يعني ضمير شخصي comme je, tu, il, nous, vous et il au pluriel. D'accord? نشوفوا يلا les phrases ديالنا. Marrakech est une ville touristique. مراكش يعني واحد المدينة هي مدينة سياحية touristique. فين هو le sujet ديالنا هنا ولا ou bien le groupe nominal sujet هو مراكش. D'accord? Marrakech هذا c'est un nom propre ديال une ville. D'accord? Donc on va souligner Marrakech. Nous visitons la mosquée Koutoubia. كنزورو مسجد الكتبية. فين هو لو سوجي هنايا؟ هي نو. فيزيتي راه هذا سي ان فيرب. دونك لو سوجي هو هذا نو. كما شفنا قلنا لو سوجي بو اتر ان برونون بيرسونيل. هذا سي ان برونون بيرسونيل نو. لا troisième phrase la tour محمد 6 est magnifique. يعني برج محمد السادس رائع et magnifique. فين هو le groupe nominal sujet? Très bien, هي la tour محمد 6. هذا c'est un groupe de mots. La tour محمد 6. D'accord? D'abord la deuxième question. La deuxième question كتقولنا entoure le groupe verbal dans chaque phrase. دابا غنشوفوا le groupe verbal. شفنا هنايا le groupe nominal. دابا غنشوفوا le groupe verbal المجموعة الفعلية. العيون est une belle ville. يعني العيون واحد المدينة جميلة. فين هو لو جروب فيربال؟ قلنا كيبدا من لو فيرب وكاع ديك الكلمات اللي كتبعو. داكوغ؟ فين هو هنايا لو فيرب عندنا هو اي لو فيرب اتر. هذا العيون سي لو سوجي و لو جروب فيربال كومونس من هنا كيبدا من لو فيرب اتر est une belle ville. داكوغ؟ شنو قالنا اونتور ندورو عليها هاكا صافي كتبدا من الفعل وكتجر داكشي اللي معاه كامل. ils adorent le couscous marocain يعني كيعجبهم يعشقون الكسكس المغربي. فين هو لو فيرب هنايا؟ adore le verbe adorer adore le couscous marocain. هذا كله c'est un groupe verbal و il قلنا c'est un pronom personnel. هذا هو le sujet ديالنا و le verbe هو هذا و le groupe verbal هادشي كامل. d'accord غادي ندورو على adore le couscous marocain. les touristes admirent la ville de Chefchaouen. السياح يعشقون مدينة شفشاون. فين هو le verbe ديالنا هنايا هو admire le verbe admirer admire la ville de شفشاون. هذا هو le groupe verbal و le sujet ديالنا هو les touristes. دونك غادي نبداو من admire ندورو عليها حتى لشفشاون. صافي غتقدروا تشاركوهم. ندوزو دابا la troisième question. Relie le groupe nominal sujet au groupe verbal qui lui correspond. غادي نربطوا يعني المجموعة الاسمية بالمجموعة الفعلية المناسبة لها. عندنا هنا لي جروب نومينو. عندنا volubilis لي ماروكان اي بابا. هادو هما لي سوجي ديالنا. هنا لي جروب فيربال المجموعة الفعلية. عندنا porte une جلابة يعني كيلبس جلابة. célèbre la fête de la marche verte كيحتفلوا بالمسيرة الخضراء. est une ville historique هي مدينة تاريخية. دابا غادي نشوفوا فولوبيليس. فولوبيليس هي مدينة وليلي.
عرفتوها فولوبيليس هي وليلي. بيان سور غادي تكون est une ville historique، هي واحد المدينة تاريخية. لي ماروكان كما كنشوفوا هنا لي ماروكان كي داير هاد لو سوجي سي ان سوجي بلوريال، دونك لو فيرب غادي يكون تا هو في بلوريال. غنشوفوا بقاو لنا دو فراز فيهم لي فيرب، غنشوفوا لو فيرب لي كي كونجوغي او بلوريال. سيليبر هذا عنده او ان تي لي تيرميناسيون دو بلوريال. داكوغ هنايا بورت هادي في السانغولي، وهنا عندنا السوجي بلوريال، دونك ما غاديش تكون مع هادي. ما نقولوش لي ماروكان بورت اون جلابه. داكوغ دونك غنقولوا لي ماروكان célèbrent la fête de la marche verte. D'accord. بقات لنا papa c'est un sujet singulier، غنديروه مع le verbe qui est conjugué au singulier à la troisième personne du singulier. Papa porte une djellaba. D'accord. La quatrième question, remet ces groupes de mots en ordre pour former des phrases complètes. Ici, on a des mots, d'accord? Nous allons les mettre en ordre pour former des phrases complètes. غادي نرتبوهم نديروهم بالترتيب pour obtenir des phrases qui ont un sens, d'accord? عندنا هنا la première, la deuxième et la troisième phrase. عندنا هنا adorant، هذا c'est un verbe، le verbe adorer يعني يحبون ولا يعشقون. notre pays بلدنا. nous نحن c'est un pronom personnel. adorant نعشق نحب. d'accord. donc فين هو لو سوجي باش غنبداو بنو. d'accord. غنديرو نو هذا لو سوجي pronom personnel. nous هذا لو سوجي فين هو لو فيرب adorant غنديرو موراه لو فيرب. nous adorons notre pays يعني كنحبوا البلد ديالنا. d'accord. nous adorons notre pays. هذا c'est un groupe nominal sujet. adorons notre pays c'est un groupe verbal. photographie les monuments le touriste. photographie يعني il prend des photos يصور. les monuments المآثر. le touriste السائح. donc فين هو لو سوجي باش غنبداو le touriste photographie les monuments يعني السائح يعني كياخذ صور يعني للمآثر التاريخية. d'accord. le touriste هو groupe nominal sujet ديالنا. le verbe هو photographie. d'accord. les monuments complément d'objet direct. le touriste photographie quoi? les monuments. c'est un complément d'objet direct. les monuments. S. d'accord. le touriste photographie les monuments. هنايا la dernière phrase se trouve يعني يوجد عغابة في الرباط لا تور يعني برج محمد السادس. فين هو لو سوجي ديالنا باش غنبداو لا تور محمد 6. داكوغ. لا تور محمد 6 اصلا هي كنشوفوا بان قلنا لا فراز كومونس باغ اون ماجيسكول كما كنلاحظوا هنايا. شتي هنايا لا تور هي كومونس باغ اون ماجيسكول. هنايا شوفوا لو توريست. شتي لو توريست هي بوحديتها اللي باديه بالماجيسكول ال ماجيسكول. هنا هادو مينيسكول. داكوغ. هنايا كذلك نو. شتي نو ان ماجيسكول هادو مينيسكول. دونك هذه هي اللي غنبداو بها لا فراز. عاوتاني هنا لو توريست هنايا باش غنبداو لا فراز بلا تور محمد 6 se trouve ونديرو لو فيرب ونديرو الكومبليمون ديالنا. لا تور محمد 6 se trouve à غابة. داكوغ. حتى هادي انتبهوا لها بان لا فراز كومونس باغ اون ماجيسكول. لا تور محمد 6 se trouve à غابة. وحتى لي نون بروبر ديال لي فيل ديال لي بيرسون كنكتبوهم
ديما ماجيسكول واخا يكونوا في لو ميليو د لا فراز تفهمنا. je m'évalue souligne le groupe nominal sujet et entoure le groupe verbal. ديما في نفس يعني في نفس التمارين باش كنزيدو نفهموا الدرس ديالنا اكثر. غادي نسطروا على الجروب نومينال سوجي وندوروا على الجروب فيربال. فين هو هنايا في لا بروميير فراز جو بارل لا لونغ امازيغ اتكلم اللغه الامازيغيه و سميتو الامازيغيه ماشي لغه لهجه الامازيغيه. جو بارل لا لونغ امازيغ. فين هو لو جروب نومينال سوجي ديالنا هنا هو جو. هذا سي ان برونون. قلنا لو سوجي نقدروا نلقاوه سو فورم دان برونون بيرسونيل. هذا لو سوجي. دابا غادي ندوروا على الجروب فيربال. فين هو كيبدا قلنا من الفعل وانت غادي parle la langue amazigh. Le Maroc est un pays africain. يعني المغرب هو بلد افريقي. فين هو لو سوجي ديالنا هو لو ماروك. لو جروب فيربال est un pays africain. لو فيرب كتبدا من الفعل وانت غادي كاع داك الجروب يعني داك كاع لي مو اللي معاه. La tour Mohammed VI est la plus haute tour en Afrique. يعني برج محمد السادس هو يعني أعلى برج في إفريقيا. فين هو لو سوجي ديالنا؟ très bien. La tour Mohammed VI. و le groupe verbal commence من هنا من le verbe être. Et la plus haute tour en Afrique. هذا كله un groupe verbal. La deuxième question, relie chaque groupe nominal sujet au groupe verbal qui lui convient. يعني كما قلنا عندنا دي سوجي غنربطوهم مع لي جروب فيربو ديالهم. Les élèves, تلاميذ, vous, انتم, c'est un pronom personnel et تيتريت. تيتريت c'est le prénom d'une fille. السميه ديال بنت امازيغيه سميتها تيتريت. غالبا الامازيغ هما اللي كيسميو بحال هاد الاسماء. هادو لي جروب فيربو. chercher des documents sur la civilisation marocaine. يعني كتقلبوا على وثائق حول الحضارة المغربية. prendre des photos devant la tour حسان. يعني تأخذوا ولا يأخذوا des photos devant la tour حسان. كياخذ صور أمام صومعة حسان. visite la tour حسان. يزورون صومعة حسان. les élèves. هذا c'est un sujet pluriel. فين هو لو فيرب ديالو اللي غادي يمشي معاه غادي يكون conjugué ou bien à la troisième personne du pluriel. les élèves visitent ENT. ما يمكنش نديرو prend حيت c'est un verbe هذا conjugué في singulier personne singulier. وهنا chercher EZ. EZ les terminaisons ماشي ديال il avec s. تفهمنا؟ donc les élèves visitent. vous شنو هما لي تيرمينيزون ديال لو فيرب اللي كيكون مع فو هي EZ. vous cherchez. et Titrit prend des photos devant la tour Hassan. D'accord mes élèves, c'est la fin de cette séance. À la prochaine, Inch'Allah.